أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي يسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم. برادران اسلام، داد رجب المرجب میاشتو پدیش یوا اهم واقعا اغا پیشوی دو چیغتا د معراج واقعا ویلش شب معراج ایمویست منه موچی دکیم تلاوت تو سی پمخشو کو پدیش رب کائنات تی شب معراج واقعہ بیانی چی نبی علیہ السلام مبارک پکیمہ طریقہ سرا دی رب کائنات ملاقات تتلو. مختلف عقائد خلق شتا خو لیکن مشتو سے اہل سنت والجماعت عقیداد والحمدللہ زنا خلق نبی کریم صلی اللہ علیہ وسلم یہی دا چتلو خو پخیب شتلو دا غلط خبر. نبی کریم صلی اللہ علیہ وسلم جسم و روح سرا جسم یاو روح یاو دے رب کائنات سر ملاقات پداش پابندے کڑا دے پکیمہ طریقہ تلدا اموئی زدمنی دی شب معراج پش پابندی دعا قسم سفر دا یوتا اسراء ویلشی زمینی سفر یوتا معراج ویلشی آسمانی سفر. زمینی سفر پکیم کیم زویبوندے نبی علیہ السلام سٹیگڑی دعا انشاءاللہ بیاد پرت بیانو خونن دے مرز دا کیے چھے زمینی سفر دے مسجد حرم نوسا دے مسجد اقصا پرے تقریباً کی توبیلی کلی دی چھے 1240 کلومیٹر فاصلہ دو 1240 کلومیٹر فاصلہ دو. حضرت جبرائیل آمین دے حضرت امہانی کیر ترو گئی یورے ویات مطابق دیکھ زوئی نے نبی علیہ السلام دے خیبنا پہ دور کو یورے ویات مطابق دے حتیم نا چھپا حتیم شے حتیم کم زوئی دا دے بیت اللہ سرچ دا کم زوئی بندہ دا غوڑی کا خندقائی چپو والا شو دا و دا خلق نفلینا پشے کئی نو دخت حتیم ویلاشی دا دے بیت اللہ حسادو نبی علیہ السلام مبارک فرمائی کیم سڑائی پا حتیم شن مینزو کی دوارا کتا دا دا سے مثال لری لکا دخت سڑی پا کعبہ شننا دوارا کتا نفلو کرو نو دمرا مبارک زوئی دا نیو روایت مطابق پا حتیم شن نبی علیہ السلام مبارک آغازوئی تشریف فرماؤ پیغ زوئی شدائی نیم خبی اولو نو پیغ جمش جبرائیل آمین رو گئی و نبی علیہ السلام یہ بیدور کو و دیغن آباد سمرہ لوازمات وی آغا اوشل اب زمزم تا و دیغن آباد آغا ٹول انتظامات تزر شق صدر طویلشی بہرحال واقعہ دیرہ طویلہ دو خوزو مختصر ٹیم دا مختصر خبرت تکاؤں اشارہ خلیقاؤں نبی علیہ السلام مبارک تیو براق ورک براق دخرن اسرن غٹوی و دخچرن معمولی وڑی کئی نو براق دے برق نداتا دمرہ تیزو برق بدلی طویلشی بدلی غندتن نبی علیہ السلام مبارک زمینی سفر پدے بندے کئی و آغا حد نگاہ چکیم زوئی پر نظر لسی یو قدمی دا دا بل قدمی پیغ زوئی شلگی چکیم زوئی آخرین نگاہ دا بے بیا چیغوئی نگوری چکیم زوئی شے قدم دا چے سمر نظر وینی بل قدمی ایغ زوئی ترسی
تحت نگاہ نو 1240 کلومیٹر فاصلہ دے مسجد حرم نہ مسجد اقصا پر کئی وہ پیغزوئی شے نبی علیہ السلام مبارک اگا خپل براق تڑی پیغزوئی پر چھ پیغزوئی پر میرا انبیاء ویا اخپل سور لیے اگا تڑلے موئی تو تدا سبق تا چپ دنیا سے دنیا دار الاسباب دا دنیا سے اسباب خامخا دے اسباب نو انکار نکوے نو دا تڑلیا داغا پیغمبر نہ براق چرت لنا ٹھیک شوا کنا موئی تو تا سبق تا چھ سائیکل موٹرسیکل روالے بے طلاب شوایا داغا سے مپریش دا چھ ادھر مو پخدائی توکا اللہ ٹھیک شوا یو توکل اللہ یو تعدد اللہ پدا سے فرق تا دیر ویش بحث تا بہرحال خبر دادو چمیش نبی علیہ السلام مبارک پیغزوئی بندے زمینی سفر چکلتویک ادیغن آباد بیت المقدس تورسد پیغزوئی شے امامت تے انبیاء کئی بہرحال دیغن آباد بی بیا بحث تے انشاءاللہ زندگی و بی بیات تبیناو اللہ دا عمل کولی توفیق نصیب کی نو 27 رجب نن 22-23 رجب دا غالباً دغی وجہ سرا بداغا بیان تو سے توقو چھے شب معراج نبی علیہ السلام مبارک ککڑا دا غٹا نکتا دا دو چھے جسم و روح سرا دا کمبائنڈ وی نبی علیہ السلام مبارک پخیب سے ندا تلا بلکہ پویش آت ملاقات تلا دا پزیم سے دا نکتا لڑی ہے زندہ سے عقید خلق تا چاگوی پخیب سے تلا دا بہرحال اخپل عقید حفاظت دا دیر ضروری دا اللہ دا عمل کو توفیق نصیب کی وآخر دعوانا الحمدللہ رب العالمین